او سوہݨے دا شہر مدینہ دور ہے، دل دا مدینہ تاں دور کائنی۔ ہاں، واہ، واہ، واہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہائے ہائے، سبحان اللہ۔ ماشاءاللہ۔ سبحان اللہ بیٹا، سبحان اللہ۔ دل دا مدینہ، جی چٹی ݙاڑھی والا، تیݙے ٻچے جیون۔ توڑے جو مدینہ ٻہوں دور ہے، مگر دل دا مدینہ تاں دور کائنی۔ دل دا مدینہ تاں دور کائنی۔ تساں تازہ تھی ڳئے وے، میݙا دل ہے ہک لائن میں ٻئی سݨا ݙیواں۔ کیا یاد کریسو؟ جی میں پڑھدا پیاں سئیں، اے لائن میکوں بڑی پیاری لڳدی ہے، ہیں واسطے میں پڑھدا پیاں۔ پڑھاں چا سئیں؟ اجازت ہے؟ مدن صدیقی صاحب ساکوں داد ݙے ݙیون۔ میں لائیو محفل چار ݙینہوارہ ݙیندا رہنا ہے، جیویں زور تلے لینے نا، میݙی واری بالکل مک ویندن حضرت۔ انہاں کوں پتہ ہوندے آپ کر گھندے۔ آکھو سبحان اللہ۔ جی میں پڑھدا پیاں سئیں، میں پڑھدا، میݙی مجال ہے۔ عین ہے تے غین کائنی۔ واہ واہ، واہ واہ۔ ہوئے ہوئے ہوئے، چھا ڳئے ہو، سبحان اللہ۔ عین ہے تے غین کائنی، ݙکھ ڈھیر ہن تے چین کائنی۔ اوئے اوں بندے کوں وی پتھر سمجھیں جیندے دل وچ حسین کائنی۔ واہ واہ، واہ واہ۔ کیا کہنے؟ جیندے دل وچ حسین کائنی۔ اللہ سئیاں دل نال پڑھݨ دی توفیق عطا فرما۔ اللہ پاکا ایں محفل کوں، ایں نشست کوں کامیاب فرما۔ اور کل وی، پرسوں وی چار ݙینہواراں علماء دا جمع غفیر ہے۔ اللہ پاکا سب دے اتے اپݨیاں رحمتاں نازل فرما۔ آمین۔ الحمدللہ، الحمد لله الرحمن، علم القرآن، خلق الإنسان، علمه البيان. الشمس والقمر بحسبان، والنجم والشجر يسجدان، والسماء رفعها ووضع الميزان. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في الكلام الكريم والفرقان الحميد، فأعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. سبحان الله. در کھول ݙے مولا رحمت دے۔ آمین، آمین۔ تاں طلباء دل نال سݨو، دل نال پڑھو، تاکہ تہاکوں اے منصب نصیب تھیوے، مسکاں نہ مارو۔ در کھول ݙے مولا رحمت دے، ساݙے عیب گناہ سب معاف چا کر۔ کیا بات ہے، تہاݙے ٻچے جیون۔ در کھول ݙے مولا رحمت دے، ساݙے عیب گناہ سب معاف چا کر۔ کر کرم دی بارش ہر کہیں تے، ساݙے سینے بغض توں صاف چا کر۔ ساݙے سینے بغض توں صاف چا کر، محروم نہ کر ساکوں رحمت توں، اڄ رحمت اپݨی خاص چا کر۔ اے سچ ہے اساں مجرم ہیں، پر تیݙے ہیں، ساکوں معاف چا کر۔ سبحان اللہ۔ جی مہربانی، ملے گی جنت، پیے گا کوثر، قبر میں اس کو ہی چین ہوگا، نماز اس کی قبول ہوگی جس کے دل میں حسین ہوگا۔ ابوبکر ہمچو کعبہ، عمر در طواف اوست، دوست، عثمان آب زمزم، علی حج اکبر است، کریم ہو، کرار ہو، حسین زیبا کار ہو، دل بھی ہو، دلدار ہو، چمن چمن بہار ہو، بلغ العلیٰ بکمالہ، آمنہ کے لال ہو، بے مثل بے مثال ہو، تمہاری کیا ہم مثال دیں، تم اپنے آپ مثال ہو۔ کشف الدجیٰ بجمالہ، مکہ کے درِ یتیم ہو، کریم ابن کریم ہو، اخلاق میں بھی عظیم ہو، نور ازلی قدیم ہو، رؤوف ہو، رحیم ہو، حسنت جمیع خصالہ۔ سلیمان چاہے داؤد ہے، غائب بھاویں موجود ہے، حکم رب معبود ہے۔ پڑھو سارے مل کے، میرے نبی تے درود ہے۔ صلوا علیہ وآلہ، سارے مل کے پڑھو، اللہم صل علیٰ، صل علیٰ، شوکت، ٹھہر ونڄ، ٹھہر ونڄ، سارے پڑھسن میݙے نال، سارے پڑھو، اللہم صل علیٰ، صل علیٰ، صل علیٰ۔ اے وی تاں پڑھدن، نرا توں پڑھدیں، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ۔ جیڑھے ہتھ چائی ٻیٹھے وے، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ۔ مدنی موہن صل علیٰ، آمنہ دا چن صل علیٰ، شیریں بدن صل علیٰ، شاہ زمن صل علیٰ، خوشبو بدن صل علیٰ، عطری چمن صل علیٰ، صل علیٰ۔ فرشاں تے آئے رنگ تھے سوائے، اڄڑے وسائے چن بھن ݙکھائے، جتھ کھڑ الائے سجھ کوں ولائے، چادر وچھائے دشمن سݙائے، کول ٻلہائے سینے چا لائے، کلمہ پڑھائے جنت ونڈائے، صل علیٰ۔ جیڑھا میݙا مقابلہ کریندے پئے، میں تہاݙا شکریہ۔ صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ۔ جی جوانی دا ماݨ ہے۔ مدنی موہن، آمنہ دا چن، شیریں بدن، شاہ زمن، خوشبو بدن، عطری چمن، اتھ وی وطن، اتھ وی وطن، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ۔ رحمت والا مدنی آیا، ایجھاں مٹھا کہیں نہ ݙٹھا، دل دی دوا، من دی غذا، اکھ دا حیا، پڑھدا خدا، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ۔ توں ہتھ نہ چاویں ہا، میکوں خواجہ فرید شاید نہ پڑھݨا پووے ہا۔ بݨ دلبر شکل جہاں دا۔ ہائے ہائے، سبحان اللہ۔ کیمرہ مین، تساں تریہے دے تریہے ٻہہ ڳئے وے، تساں 20 وچ ونڄݨے مرو، ڳالھ کیا ہے؟ سارے کوں کیچ کرو، پتہ لڳے چیکر کیڑھا ہے تے پاکاں دا نوکر کیڑھا ہے۔ بݨ دلبر شکل جہان آیا، ہر صورت عین عیان آیا۔ کتھے آدم تے کتھے شیث نبی، کتھے نوح کتھے طوفان آیا، کتھے یحییٰ تے کتھے زکریا، کتھے موسیٰ بن عمران آیا، کتھے عیسیٰ تے الیاس نبی، داؤد کتھے سلیمان آیا، ابوبکر عمر عثمان کتھاں، اسداللہ کتھ ذیشان کتھاں، کتھے حسن حسین شہید تھئے، کتھے مرشد فخر جہان آیا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ کرسی تے ٻہوݨ آلیو، تہاݙی کیا بات ہے؟ کتھے احمد شاہ رسولاں دا، محبوب سب مقبولاں دا، استاد نفوس عقولاں دا، سلطاناں سر سلطان آیا۔ تنزیل کتھاں، جبریل کتھاں، تورات زبور انجیل کتھاں، آیات کتھاں، ترتیل کتھاں، حق باطل دا فرقان آیا۔ خاموش فرید اسرار کنوں، چپ بیہودہ گفتار کنوں، نہ غافل تھی غفار کنوں، ایہو نعرہ تحقیق، نعرۂ حیدری، حیدری۔ تہاݙی کیا بات ہے سائیں، حیاتیاں بھائی۔ واہ واہ، واہ واہ۔ نعرہ اوں لائے، جواب ماشاءاللہ جیڑھا ݙتے وے، پردے پاڑ چھوڑے۔ نعرۂ حیدری۔ ونڄݨا شکار تے، تے کنڈی گھر رکھ ونڄݨی، اے وی سنی دا کم ہے۔ سݨنا مولوی کوں تے منہ تے پردہ رکھ ٻاہوݨا، اے وی سنی دا کم ہے۔ ہتھ بلند کر کے نعرۂ تکبیر، نعرۂ رسالت، تکڑا تھی میں تیݙے نال ہاں، نعرۂ تحقیق، ہتھ بلند کر کے اچا نعرہ، نعرۂ مسجد نبوی ہے۔ مسجد نبوی ہے، مسجد نبوی دا منبر ہے، منبر تے نبیاں دا افسر ہے۔ زہرا دا بابا، تیݙی جوانی دی قسم ہے، منبر تے ایویں سجدا ہا جیویں آسمان تے 14ویں رات دا چن سجدے۔ فرق اے ہوندا، تیݙی جوانی دی قسم ہے، آسمان دا چن چمکے تے نال ستارے ٹمٹمانن۔ کوئی ستارہ زہرا دا، کوئی زحل دا، کوئی جدی دا، کوئی مشتری دا۔ تے جیڑھے ویلے اماں عائشہ دا چن چمکے ہا۔ کیا بات ہے کونسلر صاحب، ول ہک ستارہ صداقت دا چمکدا ہا، ٻیا عدالت دا چمکدا ہا، عینک آلا بیٹا، ٻیا حیا دا چمکدا ہا، تے ٻیا مرشد علی ہا، ولایت دا تارا چمکدا ہا۔ ہائے ہائے۔ حیدری! مہربانی کر، میݙے کولوں بدام شدام کھادے کر۔ ہاں، تریجھا نہ لاویں، متاں گلا ہی ٻہہ ونڄے۔ نعرۂ حیدری۔ ہتھ بلند کر کے نعرۂ احد۔ بھائی، تہاݙی کیا بات ہے۔ حضرت عبداللہ ابن عمر فرمیندن رضی اللہ تعالیٰ عنہما، میں چھوٹا جیہاں ہامی تے میں ہک ڄٹ کوں ݙٹھا جیڑھا عجمی ہا، اوں حضور کوں آکھیا، سائیں، میں ڄٹ آدمی ہاں، میکوں اے ݙساؤ، تہاݙے امتی کوں کیویں ہووݨا چاہیدا ہے؟ اللہ واسطے، میں پورا سال تہاݙے واسطے تیاری کرینداں۔ میکوں ایں سݨو کہ تساں اتھوں اٹھو، تہاݙے میݙے وچ تبدیلی ہووے۔ بھاویں ہیوے اتھوں آلے، بھاویں ہیوے اتھوں آلے، بھاویں ہیوے اتھوں آلے، کلمہ تاں نبی دا پڑھے وے نا۔ اوئے معراج دی رات ہے، اوئے ٻہوں وݙی رات ہے۔ مولانا صاحب، تہاݙے نورانی چہرے دی قسم ہے، کوئی پتہ کائنی زندگی دا۔ اور میں ݙٹھے زندگی وچ 8 دا جیڑھا عدد ہے، اے تہاݙی میݙی زندگی وچ بڑا حصہ بݨدے۔ مثلاً 8 ایکم 8، 8 سال اچ بچپن، اٹھو ݙونے 16، 16 سال جوانی، اٹھو تریا 24، 24 سال شادی۔ کیا بات ہے، سبحان اللہ۔ اڳوں ول 32 آندا پئے، ول 32 دے وچ قبلہ ٻال، ول آ ڳیا 40، ول آ ڳئی ذمہ داری، ول آ ڳیا 48، تے ڳل اچ پئے ڳئی پنجالی، ولا اڳاں چل، ول آ ڳیا 56، کم تھی ڳیا پورا، اوندے بعد ول آ ڳیا 72، تے ولا وصیت شروع تھی ڳئی۔ ایہا تیݙی میݙی زندگی ہے، پتہ نہیں ول اڳلے سال ملوں نہ ملوں، میں تیکوں آہدا ٻیٹھاں مدینے دا شہر ہے۔ سبحان اللہ۔ واہ واہ، واہ واہ۔ شاباش، شاباش۔ مدینے دا شہر ہے، صحابہ دا مجمع ہے۔ ڄٹ آہدے، سوہݨا سائیں، لجپال سائیں، میکوں اے ݙساؤ، تہاݙا اے امتی کیہو جیہاں ہووے؟ تہاݙا امتی واہ واہ، سبحان اللہ۔ کیہو جیہاں ہووے؟ سر کراڑ دیاں وی 206 ہݙیاں ہن، جعفر قریشی دیاں وی 206 ہن، ٹرمپ دیاں وی ݙو اکھیں ہن، میاں صاحب دیاں وی ݙو اکھیں ہن۔ زبان تیݙی وی ہے، زبان میݙی وی ہے۔ اللہ ݙیہدا اے کھڑے، مندے وچ کیندی ویندی پئی ہے، قرآن وچ کیندی ویندی پئی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، واہ واہ، واہ۔ بھائی، او توڑی اڳاں نہ ودھساں جے توڑی تساں توجہ نہ کیتی۔ اوں آکھے، سوہݨا، ڄٹ بندے ہوں، اے ݙساؤ، تہاکوں اپݨا امتی لوکاں نال گفتگو انہاں دے مزاج دے مطابق کرو۔ سپیشل فوٹو چھکوائے نہیں تہاݙے واسطے، ایں تقریر واسطے۔ اے کیا ہے؟ خرچی۔ شاباش، شاباش، ٻولو۔ خرچی۔ اے ساتھ ݙیو میݙا۔ خرچی۔ کیا ہے؟ خرچی۔ کھجور۔ ہݨ ہی کھجور تے رہ ونڄا ہے۔ سوہݨا نبی فرمیندے، عجمیاں، تیں پچھے کہ محمد سوہݨے دا امتی کیہو جیہاں ہووے؟ تاں جواب سݨ، المؤمن کالنخلۃ، میݙے امتی کوں کھجور وانگوں ہووݨا چاہیدا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ہک، ݙو، ترائے، چار، پنج، چھی، ست۔ سبحان اللہ۔ تقریر تہاݙے بچے کوں یاد تھی ویسی۔ اے کیا ہے؟ کیا ہے؟ کھجور۔ تے سوہݨا فرمیندے، المؤمن کالنخلۃ، ہمیشہ مسلمان کوں کھجور وانگوں ہووݨا چاہیدا ہے۔ سبحان اللہ۔ جی، جی، جیڑھے چا چا کے گلے کرن، او باندر وانگوں ہوندن۔ ہائے ہائے، جیڑھے کروڑاں کھا کے وی ڈھڈ نہ بھریجے، او مگر مچھ وانگوں ہوندن۔ جنہاں دی اکھ وچ دید نہ ہووے، او باندر وانگوں ہوندن۔ تیݙی چٹی ݙاڑھی دی قسم ہے، جیڑھے اپݨے ڈھڈ تے ہتھ پھیرن، او حریص ہوندن۔ سوہݨا فرمیندے، میݙا امتی او ہے، المؤمن کالنخلۃ، میݙا امتی کھجور وانگوں ہے۔ مفسرین کرام لکھی ٻیٹھن، او میاں اتھائیں نہ رہ ونڄائے، پہلے ڄل کے ݙیکھو تاں سہی کھجور ہے کیا؟ واہ واہ، واہ واہ۔ کیا کہنے؟ کیا صدقے؟ نعرۂ رسالت، نعرۂ ختم نبوت، نعرۂ حیدری۔ رب دا جج، نبیاں دی لڄ، غریباں دا کج، کعبے دا حج، امت دی لڄ۔ فرمیندے، مومن کھجور وانگوں ہوندے۔ جݙݨ اساں تحقیق کیتی ہے، دنیا وچ کئی ہزار پودے ہن، کئی ہزار درخت ہن، ہر درخت کوں سال وچ خزاں لڳدی ہے، لیکن کھجور واحد درخت ہے جیکوں خزاں لڳدی ہی کائے نہیں۔ واہ واہ۔ ہائے، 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 جنہاں ہتھ نہیں چاتا، میں حیران ہاں، میں پریشان ہاں کہ بندہ کیا کرݨ آیا ٻیٹھے۔ نم توں لا کے شرینہہ تک، شرینہہ توں لا کے امب تک، امب توں لا کے ککر تک، ہر درخت کوں خزاں لڳدی ہے، مگر کھجور دا درخت ایسا ہے جیکوں خزاں لڳدی کائے نہیں۔ ہیں واسطے حضور فرمیندن، مومن تے ݙکھ آوے تاں آہدے خیر ہے، سکھ آوے تاں خیر ہے، رمضان آوے تاں خیر ہے، او میاں کوئی پریشانی آوے تاں خیر ہے۔ او آہدا رہ ویندے، اللہ توں زبردست، میں زیر دست، توں بادشاہ، میں گدا، میں منگتا، توں داتا، میں فقیر ہاں، توں غنی ہیں۔ تیݙے بارگاہ وچ عرض کرینا، میݙے منگݨ وچ دیر ہے، تیݙے ݙیوݨ وچ دیر کائے نہیں۔ سبحان اللہ، سبحان اللہ، ماشاءاللہ۔ مہربانی کرو، عمامہ وی ٹھیک ہے، ݙاڑھی وی ٹھیک ہے، تقریر وی ٹھیک ہے، تہاݙی تسبیح وی ٹھیک ہے، لیکن حضور فرمیندن، میݙا امتی کھجور وانگوں ہے۔ کھجور دی پہلی خصوصیت شوکت بھائی اے ہے کہ ایکوں خزاں نہیں لڳدی، خزاں ہو کے بہار، لا الہ الا اللہ۔ سبحان اللہ، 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 سبحان اللہ۔ میں علماء، خطباء، مستقبل دے خطیبو، اللہ تہاکوں حضور دا نوکر بݨاوے۔ اوئے کھجور دی ݙوجھی خصوصیت اے ہے، یاسین بھرا، صدیقی صاحب، کھجور دی ݙوجھی خصوصیت اے ہے، کھجور وی سدھی ہوندی ہے تے مومن دا رستہ وی اہدنا الصراط المستقیم ہوندا ہے۔ سبحان اللہ، واہ، واہ، واہ۔ اللہ، اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان سبحان اللہ۔ اللہ، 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 سبحان اللہ، سائیں، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ میں ٹھیک ٻیٹھا پڑھدا؟ تساں ٹھیک ٻیٹھے سݨدے وے، میں تہاکوں سرٹیفکیٹ ݙیندا پیاں، تساں ٹھیک پئے سݨدے وے۔ اوئے کھجور دی چوتھی خصوصیت وی سبحان اللہ۔ ہݨ میݙا دل ہے اگر تہاݙی توجہ میݙے پاسے ہووے، مولوی صاحبا، ہار والے پاسے نہ ݙیکھ، ایں بیکار کوں ݙیکھ۔ او ہار ہے، اے بیکار ہے۔ کھجور دی چوتھی خصوصیت یاسین بھرا اے ہے، ایندا پھل مٹھا ہوندے۔ واہ، واہ، واہ۔ ہائے ہائے، سبحان اللہ، سبحان اللہ۔ جیڑھے کھاندے وے تے نہ ٻولو تاں میں حیران ہاں۔ ایندا پھل مٹھا ہوندے۔ اڳلا جملہ تاں میں ہتھ وچ قرآن چا کے پڑھساں۔ اے خدا دی قسم، اساں مولویں وانگوں نہ تھی، کھجور وانگوں تھی ونڄ۔ ݙیکھ کیویں کم بݨدے۔ کھجور دی چھیویں خصوصیت، سبحان اللہ، اے واحد درخت ہے او جیندا کٻال وی کم دا۔ واہ، واہ۔ نہ، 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 کٻال وی کم دا، بھوترا وی کم دا، ہائے، گندوڑا وی کم دا، آہا، ایندی ڳٹک وی کم دی، او میاں، ایندی پنڈ وی کم دی، ایندا چھوڈا وی کم دا، ایندی ہک ہک شے اللہ پاک نے قبلہ سوہݨی بݨائی ہے۔ تے مومن وی جیڑھا ہووے، اوندی اکھ وی قیمتی ہوندی ہے، کن وی قیمتی ہوندے، زبان وی قیمتی ہوندے، سینہ وی قیمتی ہوندے، ٹور وی قیمتی ہوندی ہے۔ اگر ہووے مومن، اتھ وی ٻیڑا پار ہے، اتھ وی ٻیڑا پار۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، حیدری۔ اور مہربانی، آکھو سبحان اللہ۔ میں ہک ٻئی خصوصیت وی پڑھاں چا۔ بور تھئے ٻیٹھے وے۔ ہݨ کھجور وانگوں ہی بݨ ونڄو ہا۔ کھجور کوں پاݨی نہ ہی ملے نا، او ساول نہیں چھڑیندا۔ تے جیڑھا حضور دا امتی ہے نا، اوکوں ٹکر بھاویں نہ ملے، او نماز وی نہیں چھڑیندا۔ اللہ، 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 سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اور میں کیویں پڑھاں؟ اوئے کھجور تے تساں غور کرو نا، کم بݨ ونڄے۔ کھجور ہمیشہ عرش دو ویندے۔ تساں چپ کیتی ٻیٹھے وے، میݙے اتے پی ایچ ڈی تاں نہیں وے کرو۔ سبحان اللہ۔ پیر اصغر شاہ صاحب، میں کیویں پڑھاں؟ کھجور ہمیشہ اتے ویندے۔ نقشبندی صاحب، کھجور ہمیشہ بلندی والے پاسے ویندے، اور مومن دی روح وی ہمیشہ اتے ہی ویندی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ اکبر، اللہ اکبر، سبحان اللہ۔ کھجور وی اتے ویندے اور مومن دی روح وی اتے ویندی ہے۔ میں قربان تھی ونڄاں۔ اللہ اکبر کبیرا۔ کیویں پڑھاں، کیویں نہ پڑھاں؟ ایں کنے آسان تقریر کائنی، شالا موٹا تھیویں، میں ݙو ݙیکھ اللہ رنگ لاوی۔ حضور دی خدمت اچ ہک صحابی ہے، ہک صحابی ہے، تے فجر دی نماز ویلے اٻالہا ویندے پیا، اٻالہا۔ ݙوجھی دیہاڑ نبی فرمیندن، توں ٻہہ تھیویں۔ او ٻہہ ڳئے۔ نبی فرمیندن، خیر تاں ہے، فجر ویلے اٻہل کرینیں؟ اے ہوندن مومن۔ او آکھے، سرکار کیا کراں، نال نا کھجور ہے، ماشاءاللہ جی، نال کھجور ہے تے جھکی ہوئی ہے میݙے گھر۔ رات کوں لالیاں کاں طوطے ٻاہندن، او ول ٹھونگے مریندن تے کھجور میݙے گھر ڈھہہ پوندی ہے، کھجور میݙے گھر ڈھہہ پوندی ہے۔ تے سوہݨا سائیں، میں فجر دی نماز پڑھ کے سلام پھیر کے بھڄ پونا۔ بڑے نکے نکے ٻال ہن، میکوں ݙر لڳدے کݙاہیں اٹھی کے اوندی پنڈ کوں منہ وچ نہ پاون۔ اے ہوندن مومن۔ اے ہوندن مومن۔ تے جیڑھے کھڑے کھڑے غریب دی ادھ پا مونگ پھلی کھا ونڄن۔ ہݨ آ ڳیاں لائن تے۔ اے میݙا قرآن تے ہتھ اے، خطیب ہمیشہ عوام دی پراپرٹی ہوندے۔ واعظ ہمیشہ عوام دی آواز ٻلیندے۔ بلغوا عنی ولو آیۃ او کما قال علیہ السلام۔ فرمایا، ہک آیت آندی وے تاں اوندا ترجمہ کر کے سݨاؤ چا۔ او قرآن گواہ ہے، کیڑھا کیڑھا رووݨا روواں۔ اسمبلی وچ جو سپیکر صاحب 50,000 چیندے، آہدے میاں کہیں بندے دے رل ڳن، جیندے ہوون گھن گھنو، تے سامݨے ملین مین ٻیٹھن تھے، انہاں قبلہ ایوان وچوں 12 ایم این اے آکھے، پیسے ساݙے ہن، پیسے ساݙے ہن۔ بندہ ہک ہے جیندے ڈھٹھن تے 12 کھڑے آہدن ساݙے ہن۔ میں ایں ملک دا کیا کراں؟ پرسوں دی ڳالھ ای وے، ڈیرہ غازی خان ڈاٹ پل تے دھند دے وچ 12 سال، 11 سال دا لڑکا انڈے کھڑا وچیندے، پیریں وچ جتی ہے، جراب کوئی نہیں، سردی ہے۔ ݙو چھوہر آ ڳئے، انہیں آکھے انڈا کتنے دا ہے؟ اوں آکھے سئیں 50 روپے دا۔ آکھے ݙو انڈے ݙے چا۔ ݙو انڈے ݙتے نس۔ آکھے تیݙے کنے 900 ہے، اساں تیکوں 1000 ݙینے ہیں۔ ٻچے ایویں ڳݨ کے آکھے 900 ہے۔ انہاں آکھے ݙیو چا۔ قبلہ او 900 وی چا ڳئن، انڈے وی چا ڳئن۔ چھوہر دی ویڈیو آئی پئی ہے، اساں مولوی کوں آہدا کھڑے، او مولویو، امت کوں لڑواؤ نہ، لوکیں کوں ݙساؤ، لوک ڈاکو بݨدے ویندن، او لوکیں کوں تھی کیا ویندے؟ او میں کیویں پڑھاں، پڑھ پڑھ عالم فاضل ہویوں، کدی من اپݨے نوں پڑھیا ہی نہیں۔ ایویں جا جا جاندا ہے مندر مسیتاں، کدی من اپݨے وچ وڑیا ہی نہیں۔ ایویں لڑدا ہے توں لوکاں نال، کدی نفس اپݨے نال لڑیا ہی نہیں۔ بلھے شاہ اݙدیاں پھڑ لینا ہے، جیڑھا وچ ٻیٹھا ہے اونوں پھڑیا ہی نہیں۔ او تہاݙے ہنجوں دی قسم ہے، میں کیڑھا کیڑھا رووݨا روواں۔ جیڑھے ملک وچ ہک کبوتری 6 لکھ دی وکدی ہووے۔ سیریس تھی کے سݨو بیٹا، سیریس تھی کے سݨو۔ 6 لکھ دی کبوتری وکی ہے، او ویچݨ والا وی مسلمان ہے، ݙیوݨ والے دی ݙاڑھی مبارک ہی میݙے جتنا ہے، بلکہ وݙی ہے، او ہے وی مولوی صاحب۔ تیݙے ٻچے جیون، 6 لکھ دی کبوتری وکی ہے، کوئی سونے دا انڈا تاں نہ ݙیندی ہئی۔ انہیں کوں آکھو ہا، وے ظالمو، ہیں 6 لکھ نال تاں چار ٻچیاں دی شادی تھی سڳدی ہے، انہاں دے ہتھ پیلے تھی سڳدن۔ تساں کبوتری 6 لکھ دی گھندے وے۔ حضور فرمیندن، میݙا امتی تاں کھجور دی مانند ہوندے۔ اساں نہر بݨ ڳئے ہیں قبلہ، جیندا جتھاں داہ لڳدے اوہو لئی ویندے۔ او قرآن دا واسطہ منو، تساں تاں میݙی عرضی منو چا۔ اللہ دا اعلان ہے، سورت آل عمران ہے، 102 نمبر آیت ہے۔ اللہ فرمیندے، میݙا ہکو مطالبہ ہے، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ او ایمان والا، ایں تاں میݙے کنے ݙردا رہ، اتنا ݙر جتنا ݙرݨ دا حق ہے۔ اللہ وت کیا کراں؟ فرمایا، ولا تموتن الا وانتم مسلمون۔ جیڑھے ویلے مریں، کراڑ بݨ کے نہ مریں، سود خور بݨ کے نہ مریں، ظالم بݨ کے نہ مریں۔ اگر مریں تاں محمد دا نوکر بݨ کے مریں۔ چسکے نہ چاؤ، پورے ملک دے کریم خطیب علماء سݙویندن۔ اللہ انہیں کوں دریہہ ݙتے، اے تہاݙے واسطے رجبی کرویندن۔ ہک مولوی دی چلو ہک ادھ ڳالھ من گھنو، 16 وائے واون، 16 ڳالھیں چا منو، مصطفیٰ وی راضی ہے، خود خدا وی راضی ہے۔ میں قربان تھی ونڄاں۔ اللہ اکبر۔ اتھاں ہݨ ٻیٹھے ٻیٹھے تہاݙے کنے چندہ منگوں، ہݨے کبڑیج ویسو۔ اگر 3 لکھ دا موبائل ہے تے اگر او 2 لکھ دا وکدا پئے، ادھا مجمع آکھسی میں گھندا۔ سر، قرآن دی قسم ہے، ساݙی غربت ݙیکھݨی ہووے نا، ہوں ویلے ݙیکھو جیڑھے ویلے مسیت وچ جمعہ ہووے تے جمعے دے بعد مسجد دی قبلہ پارٹی اے ایویں چندہ کٹھا کرے، اساں سر تلو تے کر گھندے ہیں۔ 5 لکھ دا موبائل ہے، مسیت واسطے مولانا صاحب 10 روپے کائنی۔ اوئے، میں کیڑھا کیڑھا عذاب روواں، خدا کرے جو نہ خود ہوواں۔ میں آپ چٹ آں دیار چٹ، لوکیں سودھی جھلار چٹ، میں کھجور تے ٻیٹھا ٻولینا۔ میکوں یاد ہے، ہک بندہ میرے نبی دی خدمت اچ آئے، آہدے، یا رسول اللہ، یا حبیب اللہ، چھوٹے چھوٹے ٻال ہن۔ آقا فرمیندن، اچھا وت؟ آہدے، آقا، او تہاݙے نال ہک عرضی کرݨی ہئی۔ آقا فرمیندن، جی۔ آقا، اڄ چھوٹے ٻال ہن، کل وݙے تھی ویسن۔ ایویں کرو، میݙے ہمسائے دی دیوار تے میݙی سانجھی ہے، وچ کھجور آندی پئی ہے۔ یا رسول اللہ، یا حبیب اللہ، اوکوں آکھو میکوں دیوار بݨݨ ݙیوے، ہر دفعہ اڑاند چا کریندے۔ نبی سوہݨے، تساں سوہݨا ٻیٹھے سݨدے وے، نبی سوہݨے پیغام بھجوائے، اوں آکھے، اے تاں خاندانی کھجور ہے، میں کیویں ہٹاواں؟ اے تھی سڳدے میݙے لجپال باکمال نبی پہلے اتے ݙٹھے، ول صحابہ کوں ݙٹھے، فرمایا، یار، او کھجور اوکوں پیاری ہے، تہاݙے وچوں کوئی ہے جیڑھا ایں غریب کوں او کھجور گھنا ݙیوے تاکہ ایندا در وݙا تھی ونڄے؟ میں ہک کھجور دے بدلے جنت دا باغ گھنا ݙیساں۔ سبحان اللہ۔ ڳالھ سݨدے ٻیٹھے وے یا کیا ہی بات ہے؟ میکوں سوہݨا نبی فرمیندے، کوئی ہے؟ کوئی ہے؟ کوئی داستان نہیں ہے، اتنے بڑے بڑے موبائل ہیں، چیٹ GPT کھولو، آواز دو، تمہیں کتابوں کے حوالے نہ ملے، میں کرسی چھوڑ دوں گا۔ آپ صحاح ستہ کی کوئی کتاب اٹھا لیں، متن کوئی نہیں بیٹھے دیا۔ سوہݨا نبی فرمیندے، تیݙے سوہݨے چہرے دی قسم ہے، کوئی ہے جیڑھا ایکوں ہک کھجور گھنا کے ایندا در وݙا کر ݙیوے؟ ہک جوان اٹھے، جیندا ناں حضرت ابو دحداح ہے، رضی اللہ تعالیٰ عنہ، چٹی ݙاڑھی آلیا، اٹھی کھڑے، اٹھی کھڑے، آہدے، آقا، میں اگر ایکوں گھنا ݙیواں، میکوں باغ گھنا ݙیسو؟ نبی فرمیندن، گھنا ݙیساں۔ بس اوندے دروازے تے ڳئے۔ او جیڑھا آہدا، میں کھجی کیوں کپواواں، میں کیوں کپواواں؟ اے ابو دحداح کون ہا؟ میں جو ݙکھائے، میں چنڳا نہ لڳاں تاں کن کرائے، کن ہی قابل نہ ہوون تاں دل کھلائے۔ اے او ہا جیندا مدینے دے سینٹر وچ 600 کھجوراں دا باغ ہا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہائے، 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 ہائے۔ سبحان اللہ۔ سومرو صاحب، انہیں کوں آکھیں، میں تہاݙا بھرا ہاں، انہاں دے قدمیں دی خاک ہاں۔ میݙی تقریر کوں ریت وچ نہ تلائے، میݙی گداگری کوں دعاویں وچ تلائے، میں تہاݙے ٻچے دا نوکر ہاں۔ آخر اساں سدا جیندا نہیں رہوݨا، ساکوں موت وی آوݨی ہے۔ قرآن دی قسم ہے، اوندے 600 کھجوراں دا باغ ہا، اور سٹینڈرڈ والا باغ ہا، وچ کھوہ وی ہا، وچ مکان وی ہا۔ اڳلی ڳالھ میں تہاݙی نذر کرینا، کݙہیں کݙہیں گرمی زیادہ پووے ہا، نبی سوہݨا وی اوندے باغ وچ وڑ کے آرام کریندا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ آرام نال سݨو۔ پہنچ ڳئے۔ او آکھے، ابو دحداح، کیویں آیا ودائیں؟ فرمایا، اے کھجور تے کھجور دی جا میکوں ݙیویں۔ او آکھے، جیڑھا بندہ آندے ایہا ڳالھ کرے، یار میݙا تڑ تاݙا خاندانی رقبہ ہے، میݙے پیو ݙاݙے دی نشانی ہے، میں کیوں ݙیواں؟ او آکھے، ڳالھ سݨ، اگر ایندے بدلے تیکوں میں اپݨا باغ چا ݙیواں۔ سبحان اللہ۔ توں ایمان ݙس چپ جو کیتی ٻیٹھیں، توں ہی سخی ہیں؟ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اچ شریف دے شہر اچ ہک دکان ہووے، کروڑ روپے دی وکدی ہے۔ بندے سامݨے ریڑھی لوا کے 9000 کرایہ گھندن۔ میں مدینے دی ڳالھ پیا کرینداں۔ اوں آکھیا، کیا آہدا پئیں؟ فرمایا، تیکوں میں باغ ہی ݙیساں، تیکوں کھوہ ہی ݙیساں، تیکوں مکان ہی ݙیساں، لیکن تیکوں اے جا ہی ݙیوݨی پوسی، نال آلا مرلہ ݙو مرلہ ہی ݙیوݨا پوسی۔ اوں آکھیا، توں ہوش اچ ہئیں؟ ابو دحداح آہدے، ہاں تاں آیاں۔ کیا بات ہے۔ مہربانی کرو، الماریاں چیک کرو، اگر ݙو چار سویٹر پن تھے تاں غریبیں کوں پواؤ۔ مہربانی کرو، گھر ونڄ کے ݙیکھو، اگر چار پنج جتے دے جوڑے پن تھے، انہیں کوں پالش کروا کے کوئی دوستیں کوں ݙیو۔ تہاݙے مرݨ دے بعد کوئی نہیں ݙیندا۔ میں نوکر ہاں تہاݙا۔ ساݙے کنے ایہ دال دلیے ہن، چنڳے لڳن تاں ٹھیک ہے، نہیں تاں کسی سرنگوں سی ٹہنی پہ رکھ لوں گا چار تنکے، نہ بلند شاخ ہوگی نہ گرے گا آشیانہ۔ ہوش ہے تیکوں ابو دحداح؟ اوں آکھے ہوش ہے۔ اوں آکھے قبول ہے۔ فرمایا، ڄل تیکوں قبضہ ݙیواں۔ تھوڑا ایکو کم کر دیں تو آپ کا احسان عظیم ہوگا۔ لجپال نبی دے نوکرو، ٹر پئے، ٹر پئے۔ او منافق آہدے یار، اڄ تاں کم بݨ ڳئے۔ ݙو مرلے زمین کتھ، ہک کھجی کتھ تے 600 کھجیاں دا باغ کتھ، کھوہ کتھ، مکان کتھ، بلے بلے۔ ٹر پئے، ٹردا، کھڑدا، رکدا، اوکوں اپݨے ٻنے تے کھڑائے سی، گھر دے دروازے کوں دستک ݙتی سی، اندروں آواز آئی ہے، کون؟ آہدے، میں ابو دحداح ہاں۔ گھر آلی آکھے، دروازہ کھڑکیندے ہو، خیر تاں ہے؟ جوان رو پئے، تیݙے ہنجوں دی قسم ہے، جلے جوان رنے، نسلی عورت گھر والے دی ہنج نی ݙیکھ سڳدی۔ اوں آکھیا، جیوݨ جوڳا خیر تاں ہے، روندا کیوں ہئیں، ڳالھ کیا ہے؟ اوں آکھے، ڳالھ اے ہے، اپݨے ٻالیں کوں کٹھا کر، تھاں تھپا مݙی چا ٻاہر آ۔ اوں آکھے، خیر تاں ہے؟ فرمایا، میں سوداگر آیاں۔ او گھر والی آہدی، اندر آ کے ڳل کریں ہا۔ دروازہ کھلے، جوان رووݨ کھڑ ڳئے۔ اوں آکھے، روندا کیوں ہئیں؟ فرمایا، میں جنت دا سوداگر آیاں۔ اڄ ہک منافق اپݨی کھجی آلی جا نی ݙیندا پیا۔ میݙے نبی فرمائے، کوئی گھنا ݙیوے تاں میں جنت اچ باغ ݙیساں۔ میں سوداگر آیاں، اے باغ وی ݙیندا پیاں، مکان وی ݙیندا پیاں، مکان وی ݙیندا پیاں، کھوہ وی ݙیندا پیاں۔ او جیڑھے روندے ٻیٹھے وے، میں پلو چا کے دعا کرینداں، شالا معراج دا صدقہ تہاکوں حضور دیدار چا کراون۔ او قدر نبی دا اے کی ڄاݨن، او دنیا دار کمینے، او قدر نبی دا ڄاݨݨ والے سو ڳئے وچ مدینے۔ سبحان اللہ۔ جی جی، میں پڑھدا، مبارک ہووے تہاکوں سومرو بھرا۔ پیر اصغر شاہ صاحب دعا کرائے، اڄ تیݙا پتر عالم بݨ ڳئے۔ دعا کریں میں لائن پڑھ سڳاں۔ قدر نبی دا اے کی ڄاݨن، او دنیا دار کمینے، او قدر نبی دا ڄاݨݨ والے سو ڳئے وچ مدینے۔ او قدر پھلاں دا بلبل ڄاݨے، او صاف دماغاں والی، او قدر پھلاں دا گرج کی ڄاݨے۔ کلام ہے رومی کشمیر دا۔ انہاں میں ݙو لائناں، طلحہ ٻیٹھے نا سئیں، طہ حسین، میں ایندے ݙو لائناں خود لکھن، ہیندی تضمین اچ۔ میݙا دل ہے اوچ شریف دے ہیں مجمع کوں سݨاواں چا۔